Bismillah ar-Rahman ar-Rahim. Aujourd'hui, nous sommes le 6 janvier 2020. Cet appel vous vient depuis Londres et c'est votre compatriote, Sultan Abdallah de Berkaleh, qui vous envoie ce message. C'est le deuxième message de cette nouvelle année. Et ce message, il va concerner tout particulièrement l'Éthiopie, le gouvernement éthiopien, et tout particulièrement le Premier ministre Dr Abiy Ahmed. Et surtout, quelles sont les relations entre l'Éthiopie, Djibouti, le gouvernement éthiopien, le peuple de Djibouti? Quelle est la corrélation entre le gouvernement éthiopien, le peuple afar de l'Éthiopie, de l'Érythrée et de Djibouti? Quelle est la relation ou les relations entre le gouvernement éthiopien et le peuple Issa de Djibouti, de l'Éthiopie et de la Somaliland? Je vais un petit peu faire le pourtour de toute cette analyse et c'est très important parce que je pense que nous nous posons beaucoup de questions et il faut mettre tout sur la table. Il faut que surtout, moi particulièrement ce qui m'intéresse le plus, c'est mon peuple, mes frères et sœurs de Djibouti, le peuple de Djibouti, le peuple de l'Éthiopie, et surtout savoir où est-ce qu'on va, sur quel bateau, quel est ce cinéma où depuis 43 ans le peuple de Djibouti souffre, le martyre, et apparemment l'Éthiopie n'en a rien à foutre, l'Érythrée pareil, les Somaliens pareil, les pays étrangers de l'Europe, pareil. Le peuple de Djibouti est démuni à travers tout ce scénario-là et toute cette nouvelle tête qui bouge à tort et à travers. C'est cela dont je vais en parler tout particulièrement et que je vais expliquer sur mon live. C'est très important. Wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Brothers and sisters, my name is Mr. Abdallah de Berkaleh Ahmed, or in the public name, Sultan Abdallah de Berkaleh. I am from Afar people and Somali Issa from my mother. And tonight, I want to explain this life exactly what is the correlation between Ethiopian government and Djibouti government. Number one, what's the correlation between the Prime Minister of Ethiopia and the President Ismaïl Omar Guelleh de Djibouti? What's the correlation between the Ethiopian people and Djiboutian people? What's the correlation between Dr. Abiy Ahmed and Afar people in Djibouti, Afar people in Ethiopia, or Afar people in Eritrea? What's the correlation between Dr. Abiy Ahmed and Somali Issa from Ethiopia, Somali Issa from Djibouti? What happened? About all these questions, I want to give my analyze, my experience about this case, because it is very confused and too much, you know, headache about our people in the region, especially Ethiopia, Djibouti. That is very important. Tonight, please share my life and you will understand that a lot of meaning. And I try to explain from my side and my experience about what the future of Ethiopia and Djibouti, what the future of Ethiopia politically, socially, that is very important. And what happened from Haile Selassie, Mengistu Haile Mariam, EPRDF, and this new government, Abiy? What's the relation between all these governments about Djibouti people and Afar people, Somali Issa people?
That's what I want to develop, to explain and to give some analyze, professional analyze about this question. But I'm sorry, my English is not perfect, but I try to do my best, if you understand me. But this situation tonight, my life, almost I will talk in French and in Somali. Thank you very much. And please share, because it's very important and very, very, very good analyze. And this analyze, it is the future of Ethiopia and Djibouti people. Very important. Thank you very much. And I will again wish you Happy New Year, peace, prosperity, justice, equality, brotherhood for Ethiopian people, Djibouti people, Eritrean people, and Somali people. Inshallah. Wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. إن ولا يلوان السلامي سلامة مسلم كان يقول السلامي لما أنتي وحن ليها بين ونكسن وحن ولي بس قالوا سلامايا قبل ولا شيء آمين عبد الرحمن ولا لوان كاقا دي سودو انت كلمة شو كجرت برخض على عدم سودو ولا كي إن عدنو إن رقية أو سوري إن أنقرن المدينة قرنهي إدريس بيبسي هيه ياكلو كجيرة محمد حسن ويلكم برادر بيانفينو فرير سسوار on va beaucoup parler sur la situation et la corrélation entre Dr. Abiyé et Ismaël Omar Guelleh, Dr. Abiyé et les affaires, Dr. Abiyé avec les ISA. On veut éclaircir beaucoup de choses parce que vraiment j'ai beaucoup de questions à poser et que je me pose personnellement, que tout le monde se pose. Et il faut que tout cela soit sur la table parce qu'il ne faut pas nous prendre pour des couillons ou des imbéciles, notamment Afaro Somali Issa et surtout le peuple de Djibouti. On n'est pas des couillons. Alors, je pense qu'il faut, des fois, entre amis, se dire la vérité. Ce n'est pas parce qu'on parle d'une vérité assez crue, qui n'est pas, entre guillemets, diplomatique, qu'on va se fâcher ou on va se faire la tête. Non. Il faut se dire la vérité et parler de ce qui se fâche, de ce qui fâche, non pas de ce qui éventuellement où on se caresse dans le sens du poil. Non, il faut parler, si on veut arriver à une solution de paix juste pour tout le monde, la vérité, toute la vérité, rien que la vérité. Wabillahi tawfiq. Maka wala de manti wan salami, so do wala, intal kan ku jirta Ahmed Omar on salami, en de manti mohan lehay. سودو هذا الشير قرية عاوة برنامج كو حكو سابسين هاي إن رئيس الوزراء إثيوبيا أبي أحمد رئيس الوزراء إثيوبيا أبي أحمد إيو أمد رير جيبوتي إيو أمد إثيوبيا معاك دحية حقيقة وحمرا يعني رئيس الوزراء إثيوبيا دكتور أبي أحمد نكن أذكى نوبل برايز كلاسيكي يسمعون عمر قيل معاك كدعية معاه سكاني دكتور أبي أونين أورما يومد عفريت حاجي وحمرة يعني معاك كدعية دكتور أبي يسومالي ده هذا نقطة سومالي ده توبي كنول خصوصا نقول عنك الله يا عيسى أو أبتيال ده يا عيسى جيبوتي محاك دحية وحاسو دمان دون امارتي انان مدارتين عاوال كان ان كهدلو ان ويا ارنما دي وجرتي ايو انالايز كان كهدان ايو ان دي مدارتي ان ماشا صوبان ديو او دادكو الو وداغان اي نوال بفكر كيسي اي اي ديجيس او سو سارا او ماشا صو ديغا سعيد احمد محمد وانك السلامي السلام عليكم ورحمة الله وبركاته مركا وحاسو دمان ميسك صو ديغا ايا إن شير غري ولا ليال إن بيش كي جنما رتاي لايك ودفتا إن شير ندها سبب تو أوعيان هذا لا ديدو إيو وحن سو بندقا يو دمبا أمد جيبوتي دمبا أوتاي أمد إثيوبيا دمبا أوتاي أمد الصوماليادنا دمبا أوتاي سلطان عبد الله دبركالي هذا لا دو كو هادلايو إيو انتو أبدن ددكا سو دخ غلايا
لايفكيسه ما هدد ما ركت دريق اسكا سوده وادد بسل iyo dawladda qaar kamida ya meesheeda ku jira oo duuxaya waxaan ku hadlaayo waa runo anigu waxaan ka hadlaa waxyaalaha la qarinayo ee hoosta la gelinayo laba meelood ma ka soo jeeda Ethiopia iyo Djibouti taaban anigu focus ka saaraa had iyo jeer Ethiopia iyo Djibouti sababtoo ah danta Ethiopia iyo danta Djibouti waa labadan oo isku xiran هادنا واحد مودا ميل بك قالو خدا واخ marka say wax u dhacday say wax u dhacayaan arimaha soo dhamaan ma aragtay aan meesha soo dhigaya una nila wadaagaan doonaya in kuna ma aragtay hadaad fikrad qabtiin soo jeediya waa niga jawaabi hadaad su'aal weydiinaysiin waa niga jawaabin midna way jirtaa hadaladan ku hadlaayo waa hadalo dhaxal gala nabad ummadda Soomaaliyeed qayb weyn baan ku leenahay annagu hadaan reer Djibouti dhibta Soomaaliya ka taagan Djibouti qayb ay kaga jirtaa marka hadalladeedu dowladda Djibouti iyo ragga u shaqeeya iyo wixii maarta calooshu shaqeysto dhow way dhibaysaa oo xaar bay dhex fadhiyaan laakiin ummadda Soomaaliyeed dambe u tahay warcaha waxaa soo galay meesha oday rug cadaaga ay saaxiibkay axmed bashiir oo ku salaamayabti soo dhawo marka saad raadid caawa su'aalo badan baan maaratan meesha soo dhigaya su'aaladaas oo ku salaabsan abiy iyo ismaaciil cumar geele maxaa ka dhexeeya dowladaha Ethiopia markan hayle salaasa soo qaado mingista hayle mariam san soo qaado IPRDFT oo TPLFT oo madaxkeeda Ethiopia markan soo qaado iyo Ethiopia se wax loo arkaya se wax isku qaban lahayn marka waxa soo dhan baan meesha aan soo bandhigaya waana mid Djibouti haddii sistemka maanta ka taliya ninkan calooshu shaqeystaa Ismaaciil Cumar Geele yargiisu hadday meesha ka baxaan wallaahi wabillaahi watallaahi baan ku dhaaranaya Soomaaliya nabad bay noqon Ethiopia nabad bay noqon Eritrea nabad bay noqon laakiin su'aasha waxaan liqi kari lahay waxaan liqi kari lahay oo iga daadegeen ya Dr. Abiy Nobel Prize ninka walaalkay Oromo een jeclaa iyo Ismaaciil Cumar Geele maxaa xarigaas waa sidee se wax u socdaan Abiy wuu arkayaa wuuna garanayaa in Cumar Geele oo inta soo sinadood ku dhawaad inta ay maragtay IPRDF ay Ethiopia ka talinaysa yuu abiy sarkaal nabad sugido ka haa maragtay dowladda Ethiopia marka macnaato inuu Cumar sheekadiisa looma baahno oo abiy uma baahno wuu garanayaa wayna isla soo jabeen waana saaxiibo waana walaal laakiin maanta maxaa haysta ummadda Djibouti maxaa haysata dhibtana haysata maxaanahay annakaygan maragtay xawayaanka maragtay lanaga dhigtay ee ilaahay hayle salaasi waa lana garaacay hayle salaasi markuu Faransiisku joogay Djibouti canfar iyo ciise wuu garaacay Faransiiskuna wuu garaacay waa kow hayle salaasi daaqada markuu ka baxay waxay miday mad aragtay magaciisii mingista hayle mare taliskiisii ciisena wuu baabiiyey canfarna wuu baabiiyey waa cajiib macnaatu waxa weeyaan ummadda reer Djibouti dowladda Ethiopia markaa ka joogtay ee ka talinaysay wax ay dan iyo amuur ay ka qabtay waa habeenka xalitay macnaato xawayaan oo kalaan iskahayn taa markaan soo dhaafno magista daaqadu ka baxay mele sinaabi baa yimid iyo IPRDFT iyo TPLFT magaca duntina ugu yeera iyakii halkii bay ka miseen hadday noqoto ciise hadday noqoto cafar oromana ku dar ya gacanta la mariyey marka anu taan u socdo waxa weeyaan dowlad kasta oo Ethiopia timaada maxay madaxda ummadda reer Djibouti baaba eeda iyo dhibteeda maxay uga madaxtay shidaal qaadataa way hadii jeerba waxay tiraahdaa Ethiopia dowladda Djibouti waan jecelahay ummadda Djibouti waan jecelahay waa walaaladeen waa kani kale waa fatuush laakiin baroorta Muqdisho waxaan ha u qaban
weli maan arag dowlad etoobiya oo maalin kalaatay ka hadashay ummadda reer jabuuti tacabka ay ku jiraan. Marka markaan soo qaato calanka sidii loo qaatay 43 sannadood ee ummadda jabuuti la gumaadayay, ee canfar iyo ciise laysku baabi'inayay, ee oromo iyo maaragtay soomaali iyo ciiseba laysku gumaadayay, weli dowladda etoobiya inay ka hadasho ay tiraa jabuuti ummadda ku nool sidan si dhaanta ilaah u keen annakuna walaaladeeda deed wixii talaan ku leenahay ma jirto. Waxaad moodaaba inaan xawiyaan nahay, inaan xawiyaan nahay yaabad moodaa. Waxaas waa wax aan qaban karin. Ruwaayaddu way dhammaatay, ruwaayaddu way dhammaatay. Lakiin caawan waxaan ka hadlayaa su-aashu waxa weeyaan abye halkuu wax ka wadaa abye ninkan odayga ee xukunka soo galay ee xukunka gacanta ku qabtay xagga ilaahay uga timiday nasiibkaas. Su-aashu waxa weeyaan abye wuxuu ku leeyahay uu nobel prize ku qaatay ummadda etoobiya yaan jecelahay, ummadda etoobiyan u halgamaya nabad iyo khayr baan ku soo wadaa, dimuqraasiyad baan wadaa, cadaalad baan wadaa, justice baan wadaa. Ya kuwan kale ee jabuuti ku nool ee la baabi'iyey, saddex iyo afartanka sannadood, ya inuu cumar baan dhukanayaa, waa su-aal meesha taalla. Taabaa isqaban la nin nobel prize qaatay oo ra-iisul wasaaraha etoobiya ummaddiisa jecel inuu dimuqraasi u sameeyo, inuu cadaalad u sameeyo, inuu madaragtay horumar u gaarsiiyo, inuu ummaddiisa uu dhiso, ummadda yaree walaaladii ee jabuuti la yiraa ku daawanaya kilitalis xaaraamiya oo khaatila oo habeen iyo maalinba gumaadaya inuu eego, waa su-aalaan isweydiinaya. Waxaa cajiiba oo anwaan dhowr jeer cajilada kaga hadlay in 200 ilaa 300 ku dhowaad oo oromaa duhur cad inta konteneer lagu xidhay uu amarkaas Ismaaciil Cumar Geele ka yimiday nabad sugidiisa iyo istaafurla ciidankiisa jabuuti ee loo yaqaano ciidanka booliiska iyo jandarmeriga intay suuqa kasoo qabteen dad maaragtay refugiisa oo qaxootiya oo madaragtay magangelyo siyaasadeed u jooga jabuuti inuu soo ururiyo oromadaas. Waa markii ay TPLF maaragtay ay joogtay meelka Addisaba oo konteneer lagu guray duhur cad maalin xagaaya oo 200 ilaa 300 halkaas ay ku wala dhinteen oo in yaroo maaragtay 12 ay kasoo baxeen ay naftu iyadoo maaragtay ku ciyaareysa oromuu sidaa u gumaaday lagama hadla. Walaa TPLF baa ka hadashay, walaa IPRDF baa ka hadashay, walaa abye baa ka hadlay ninkaa oromadaa. Is a very strange. Waa wax waxaan maaragtay wax madaxaygu qaadan kari laayahay. Sidee ku dhici kartaa nin ummaddaadii gumaaday oo dhiiggaagii gumaaday oo dadkaagii gumaaday inaad iska dhukatiduun oo tira walaalkay baa tahay, saaxiibkay baa tahay, yaa waan ku jecelahay? Waa su-aal weyn. Walow mad aragtay markaas arrimahaas dhacayeen uu abiy axmed uu sarkaal madaragtay uu ahaa sarkaal madaragtay in dowladda etoobiya uu xisbiga maaragtay in IPRDF-ta uu ku jiray. Lakiin su-aashu waxa weyn maanta, ilaahay baa xukunkii gacanta u soo geliyey. Ismaaciil Cumar Geele iyo taliskiisa iyo jabuuti wuu yaqaanaa. Maxaa markaas ruwaayaddan halkay ka socotaa? Ruwaayaddan halkay ka socotaa? Waa mid la isweydiinayo. Ummadda jabuuti mayna u baahneen cadaalad iyo sinaan iyo madaragta gargaar bila aadanimo in loo soo gurmado? Waa ummad ku jirta xabsi safaqa sare laga furay 43 sannadood yaan ku jirnaa xabsi oon dil cadaadis cun wax walba naloo geysanaya oo etoobiya nagu daawanaysaa. Marka ummadda jabuuti iyo ummadda madaragtay etoobiya waa mid oo waa walaalo waa run, laakiin se wax u jiraan inay dowladda etoobiya, dowlad markaan ka hadlayo
أمد كما هدلي شعب كما هدلي إيوه دولة جبتية حرامية إيه خاتلك إنك عن تسقب صدان معناته حويا كني دو حرامية إيه جبتي وكان مرت وكنت أكلين أيوه وحباسية يسقون مركا حرانته وجعلي إيه أفكم بكار لايا تابا تابا حقيقة واتاس أنا قو سان أجعل إيتوبيا إيه دكتور أبي سان أجعل إيه وحايمك مالا والبا أن أركا أيوه إيه صوب حايا والسؤال بان سويدينا يا إيتوبيا حقيقة الوضع إيتوبيا مبربر بالوضع سؤال شكرين سويدينا حوين قفكم مركو عدالة دونايو مركو سنان دونايو سكدا الشيء كذا مرتي انترست اوف ستيت ان لزان تيرا دي ليتا سكدا مر شيء كذا مرتي ان ايتا نا با دامي مي الى دي زان تيرا دولت يا صاحب مال اي وحا كدحيا يا انترست با كدحيا وشي كذا مرتي وي دافسنتاي سوت وحو دافسنتاي امد جيبوتي امد جيبوتي سي اودنتاي اي امد ايتوبيا وانس دحغلني walaal baan nahay waan isguursanaa waan saabaan isku dhex jirnaa marka labadii madax oo aan arkayno mid inuu xaraam yahay uu khaatil yahay uu kala kuleeyahay ummadeedan jecelahay ummadeedan cadaalad u wadaa ummadeedan maaragtay aan kicinaya xusbi aan dhiso leeraa prosperity party oo horumarka etoobiyan doonaya kuwa jibuutina هو هو صانو جود كا جالان وحباسية انجليزي كم حويرة something is wrong something is wrong نك ما درك تي ابي احمد سند يبر سقو جو ايتوبيا سند يبر سقو جو ايتوبيا نوبل برايس لسي وسؤال مش تعالى نوبل برايس بالسي ويلير او دوريا فرتنجيرا او سند يبر جوجا سند يبر جوجا نوبل برايس كي بالا سي يا وا وعن ادونك ولي قد العرب كيبا مركز خاتل كما يرتي جبوتي اسماعيل عمر قيل اي اوروما قماضي عن فرق قماضي عيسى قماضي قد برسي قماضي الساق قماضي تقريه الدلي ام حارنا الدلي ان امسا ام حارا يمسا تقريه اي جبوتي قولي بتمارتي تلسيا شور بريغو مجلس جوغينا تغريغا لقبنا هي اريتريان تلقبنا هي مجلسة لودي باي مجلسو ماشي مركب بحيي ملا سنوي مركب مدينة وحا لقبنا هي وحي معارضة أوروما هي وحي معارضة دينا والبا لقا قبط يا لودي باي دي أم حاريين صوماليا دي قولا والبا إن عمر قيل لي وانيكي مارت بقول إيا دايرات جبهات أغادينيا oo ka soo baxday maartii casab oo habeen madow la soo qaaday oo badda la soo mariyay la sugayay maaragtay Soomaaliland lagu sugayay oo inuu Cumar Geele maaragtay uu u sheegay maaragtay in taliska maaragtay in Ethiopia oo halkaas lagu gumaaday intii ka baxday iyagoo meeda aba iyagoo jajaba bart intii ka dhacday maaragtay jigjigay joogan وقادين مارتي ناشونال ليبريشن فرونت اون ليفت ها وعجيبه او ليابله وعجيب او ليابله يا رقي بساسين تها رقي بساسين بل بسيف يعني دغيس رقي بساسين تها اوغادين اي رقا ولالود اون ليفت ديلي اي غوماداي او سومايلاند سويسي اتوبيا سويسي يا جيبوتيني سويس وهالكا هبين مدو لغو قماضي او لغو ديلي دمانتود رقي با مدركتي جوغا مارتي جيك جيكا الهي با نقود داري براك الهي با نقود داري براك والله وبالله وطالله اون قرن ايا رقي با رقي سلاس سمي او لشقين اي مارتي نبا تسكود جيبوتي حسن مدو بي او ان قرن ايا مغو عوغي وحوغن يا مانتا اوه لا تليه مدركتي ان عجل مصطفى عجل مركا سيو عجلان يا سؤال شحوين سيو عجلان ورم انا والن مس عدم بالغا يسايا الاك الهي بنو داري بلاك ورقي
اسماعيل عمر قال انا بتسكت ديس حسن المدوي جبوت لا جوغي وشغين عليه وان ما جوغا يوح وجود الان ولا قرن عينه انا كي صاحب ضي يلا ايش شاغي اني ما انت ويهين ما تعجر لا تريه وحق انا بتسكت ده معناتها وين وكوي اوغادين كدلي اي قماضي اي جبوت يتوب يلا شغين عليه اي عصب نجوغي إريتريا جوي كوي با مانت مارت أجر قرف عليها يا و و و و وحيا لها مارت أنقاذ كرلاي مصطفى أجر وجبوتي مدي وإنو عمر سركان ويحسن مدوي سركان محا سيو حجران سيو حجران وابي نوغيا وطبعا وابي نوغيا يا معناته حويان خاتلين تي اللي بتسكت دي جيبوتي يوحي بابا الصومالي ذاك كشغين عي يعفر او يسكوكو يمد جيجيجا هيز انكريديبل أيان إسماعيل عمر وانكو دقي سنة يا وسؤالش هن سويدينا يو أنا جا سلطان عبد الله دبركالي مسك هذه زي كويناتي أنا جو مرة تي وحانس لها ما أنت مركي نن أورما وصوغلي وماشي قبتي يي إتوبيا يوحي الدول مكجري يوحي كلودن أو ينفس هايان سؤالش هن سويدينا حوين توبيا سكست اي جويتو او بانتاي سكست اي جويتو او بانتاي او ديك داير مارت او هنغوريغا لو هايو لكن ان قولون كستبا ان لقاتو ولا لغا فيعيا اسواش وان سويدينيا ام سنن با مارت اوروما او مدحا او نظيفة واي واي سيوح كودعين سوح كوي مادين أبي يا لطريا سواش أنا سويدنا حوين أبي يا لطريا يا متباجستة أو عجيبة أو لا يابل نكو مركو نبت سويدها وعجيبة أو لا يابل لا يابا نقول داري بالإلارك أبي وانا بت سويد بوها أو عيدا كمان تيتوبيا أكو اسماعيل عمر قال لي نبي تسكت بوها او عيدا كجبوتية اسماعيل عمر قال لي نبي تسكت دي مركب بحي وحلقة دقي بريزدان وعجيب ابي او نبي تسكت دها وحلقة دقي رزو مزاري وسؤال وعجيب لبادي مركها صاحب بين نقضين واللبادي نبي تسكت دها يا مركي مدحونا نقضين يا صاحب نقضين وحن قاضن كاري لاي وحن قاضن كاري لاي نسويدين ايو بردير كجويتي بيون دولا سومالي وسؤال ماشي عن سويدين ايو وسؤال عن سويدين ايو ابي مركو سوكري ان اركاي سعود كيس كالي سيسو كالي سيسو كالي سيسو وجبوت كل بعكت كسر دقاي وهذه جرب وإسماعيل دكاي وهذه جرب مركي إسماعيل نو إتوبيا تقاي ودكاي وعجيب والسؤال نسوي دينه وحلا يابله وحلا يابله مدعوناها إتوبيا مدام سهلي قبل ما رتي أم حاره إيه مدعونها إثيوبيا إسماعيل بي ساحبين آد يا آد بس كودوين وغيران دور سنوذوت هدين شن قارين جيبوتي بي لفرد دانيغا وصفير بي كهد صفير كي إثيوبيا صفير كي إثيوبيا بركا إسماعيل صاب بس كوكو حدنا يعني
يدبا مدعوينه العرب يدبا مدعوينه مدعوينه الصوماليا مدعوينه ايتوبيا مدام سهله وقبل اسماعيل عمر قال سفي عنو تقانته اد يا اد نسكوكو وامد ريزول زيرو يا ريزول زيرو ان عمر قال سفي عن بوي قانا نبت سكدو هايسي وقيب كا ميليتريكا ومدح كا كورنيل بوها ان عمر قالنا يا وين كا اركايا وحيالها صورن بالمارتي مدح هيك كوين هذه لكن سأنا قصدي مد بانر كايا وحبها تجرى لكن وحاله وضو إلا لاقايو إلا لسكول الفنايو محالو جدا ما دانتو أمد إيتوبيا دانتو أمد جبوتور تماع ورتو أمد جبوتور دين عسكري إيتوبيا إني دولد إيتوبيا إنا أمد جبوتي جعشي وهابينك حالتي مركان صور كان صور كان مركان هايستو إن أركايو يا وهابينك حالتي اسكدا مارتي انتريس بار نو وحرن يا ايتوبيا مارتي ديكت با مارتي وطال عنتدي بك قادتا العقب بك قادتا وروحا صورن وروايد تاس معا صوبحي وحا صوبحي إنو عمر يا دولد ايتوبيا وحو قلالي او فرانسيسكو العقب بحنا يا ان مارتي جبوتي ديكت لغا سمانا يو او قبل كعنفرت لديقاي مع صوص ساري أرنتا سالك وقت جمعت هوان كهلي هرانو كهلي ون المحيك كده عاد إنه ماكرون مركو قاد سوى كده جي إنه يرادو دولة دي توب يوحنو سمعنا يا نيفيجا أفريقيا أسرة يا يوحنو سمعنا يا أم بضع صور دي يا مع اللو جيدا أرنتا س التوب يني جبوت صدقتو هل كان نيفيجا دونك أفريقيا أقوين نغطو إريتريا مجعلانسة مصر مجعلانسة سعودي مجعلانا يا وسؤال وين وسؤال معاك الضمبية وجدل وامحي تكلت غيابسي وهي عجيبة شلي تولي مركو يمدي نكا عيدا كجانا كأسرة يمانة تيتوبيا حمداني أحمد مركا مك عيسى العرام إيه مسلم كا يا مركو جبوتي مدي أي زكريا ماذا حصل قالين يا زكريا وحكيري ورنيهو عيدا كداو عن عيدا كمارت محابيستا إيه رير جبوتي عيدا كتصادرتين إن دجال كلاكو قبتي دجال كعفرتي عيسى إيتوبيا معاد ودي سلادين معاد مارت أد دبر كوي قادلين شبتو قال زكريا معناته حوين ايتوبيا وي اوكتي اسماعيل عمر قال لي انه فرقلين كو ودا ايتوبيا او دغال عيسي افريكا اي كو دمادين او كو بابين او دي جوج لو عباي و اوغيهي ابي و اوغيهي بروف كي و هيا واخ ولب و هيا اجله بقول جير بان كارلي اونيري ساتلايت ك مريكانكا فرانسيسكا تشاينا ايتوبيا سا او جوغاني جيبوتي كركيده مركابا نيكا سيجاركا عباي هبنكا غرودكا سيجارك وحاك قرب من عيسى القناة معناته حوين وحا صعدن وين لصعدان لك ايتوبي محيو قام سنتي واني كان أركا هيا وحاك دعاية إيران يو مريكانك مركي لبدا ريرود اي وحيلا قاركو اسكول لاقين او يسكول ديلاني وحاكو كوسمين دي مريكان وحاك درباحاكو نفتي واي ايتوبيا ما هي جبوت الربح أقول في النهاية. why؟ دتكس عيسى هي عفرتها. إيتوبيا كل ما رأيها. إيه جبوت كذا بيسو. ما هو يعني ما؟ بالأذن ما؟ بالأذن ما؟ إن شاء الله أيان إسماعيلي إليك مبرين إن نغنى مدرتي سد العراق. وحنا كهر الله يبا ووح اللوب بعيه وما دوني سويديسو أي ميسك صور دكتور أي فكرته وما دل مارتي سد مارتي
ariga maarat u aamusan marka su-aashu waxa weeyaan ya abiye inuu cumar geele uu ka dharagsan yahay macnaata waxa weeyaan hadduu aamusan yahay oo canfarta lagu dilayo etoobiya oo ciisaha lagu dilayo uuna aamusan yahay macnaata de waxbuu ka ogyahay markaa wax kaloon oran karna maxaa jira buruufkii waa lahayaa oo anigu maaragtay rag badan oo saaxiibada oo ilmaadeerada qolo walba oo dowladda maaragtay canfureeda etoobiya waan garanayaa way la socdaan maalin walba deegaanka meel meel baan u garanayaa marka dhiigga canfareed etoobiya ka socda jibuutina ka socda dhiigga ciise etoobiya ka socda abyana maaragtay uu daawanayo uu aamusan yahay manaatadeed marka isaga iyo ismaaciil umar geele waxbaa isku xulan de marka wuxuu maarata ogaas mustafa la aamusan yahay gandu waxay la aamusan yihiin cajar wuxuu la aamusnaa ya canfartu madaxdoodu waxay la aamusnaayeen laakiin masaakiintu ay isdulaysa isgoorgooracaysa wax la yaab leh wa cajiiba waay etoobiya maxay uga aamusan tahay abiya muxuu uga aamusan yahay ma waxbuu la maagan yahay ma qorsho kaluu wataa uu doonayo inuu kaga aargoosto ismaaciil umar geele iyo jabuuti taasdeeda annaka maaragtay in dhiiggayaga maaragtay iyo dalkayaga in maaragtay qorsho dambe oo lagu burburinayo de annaku raalli kamanihin annaku raalli kamanihin free jabuuti waanku salaamaabti soo dhawow ya ha in vanderbrook samira sevre aamusnaantu waa ogolaasho weyn mar hadduu abiye uu og yahay waxa ka dhacaya etoobiya uu og yahay waxa ka dhacaya ay jibuuti samaynayso ismaaciil umar geele waa mid bal waan isku imanaynaa waan hadalka waan sii wadaaye bal ilaahayra dhegeysta walaalayaal ya bal ilaahayra dhegeysta ilaahay baa nagu dhaariye ya in ilaahayra dhegeysta in wiil libnaan ibnu cumar leeraa oo nin sheekha madaragtay talooyinuu soo jeediyey bal ilaahay dhegeysta doodu way soconaysaa inukuna su-aaladiina soo qorta sheergareeya wax badan baan caawa halkan iska faa'idaysanaynaa etoobiya iyo jabuuti baan u soconaa iyo halkay ku dambeynaysaa bal ila dhegeysta ninkaas wiilkaare libnaan al cumar iyo sheekhaas ka hadlaya maaragtay dulmiga ka socda jabuuti dhowr dirham jooga ayaa saxaabidan waxa weeyaan cuquubada dulmiga jabuuti buu sheekhaas ka hadlayaa cajaladaana waxaad ka heli kartiin libnaan al cumar wiilka leeraa ka dhegeysta waa sawiradii oo dhan baa ku dhex jira aada iyo aada baan oga helay baaqna wanaxun soo jeedinaya ragga saas u hadlaya ee caddaanka waxaa bannaanka soo dhigay waxa ay sheegeen waa run waa run boqolkiiba boqol raggaas hayla soo xidhiiraan diyaar baan u yahay inaan la shaqeeyo diyaar baan unaan wax wala qabsanno san jabuuti iyo ummaddeena aanu badbaadin lahayn ila dhegeysta walaal sheer gareeya ku barbaaray xaaraan qof xaaraan ku
سمايان وعي جيستين لعجاه عنان لعجاه أمضى كحاران كقاتين إلهي باكول جباية لما أنتم وبالله توفيق بس إن يربان مدرتي وان وان يرقي رؤيدي مكان إن يروح عن جلايا قبله مدرتي السودان تها إيه الجماعي إيه عمر البشير كتورة مش يعني يرجع سنيا كدمنا دودني من جلايا السلام عليكم ورحمة الله وبركاته. شكرا وحي نوصع طول عليال دكتور أبي رئيس الوزراء التوبية اي او اي قرنايا اسماعيل عمر قيل
دلك يديق وكذا هذا هي إثيوبيا وإن بتسود إثيوبيا أي عنده كويس بروف كستو عد حدنا حدنا يا ودو كان إسماعيل عمر قال لي وي صاحب ورال الروايات أي ودان هل كي وحك السودان هل كي وحك السودان رئيس الوزراء نوبل برايز كلاسي isagoo sanad iyo bar jooga se wax u socdaan se wax u socdaan oroma xagee maraysaa su-aashan isweydiinaya wax weyaan doctor abiy ya hadduu nin oromaha yahay ninka dhiiggiisa oromo ku durduriyey ee oromo madaragtay u soo gacan geliyey oo la dilay intaasoo nin haddana maanta saaxiib la ah waay aniga anigu waan qaadan kari laah aniga igan jeclaa inaan etoobiya tago inaan aadisabo tago oon aabiya iyo raggiisa maaragtay aan maaragtay aan kala hadla madaragtay in cadaaladda iyo sinaanta iyo madaragtay nabadgelyada imaka maaragtay alxamdulilah rabbilcaalamiin ilaahay baa waxay tusaaya ilaahay baa waxay tusaaya shalay waxaan arkayay ninkii inadeerkii ahaa ee la halgamayay ee soo gacan qabtay oo soo galay madaragtay etoobiya oo kule abya inuu dilo doonay jawaar maxamed oo ku dhawaaqay abya inuu dilo doonay waa inadeerkii waa walaalkii waa ninkii soo gacan qabtay aniga canfarigeygan suldaan deberkaale oo inuu cumar geele 30 sanood maaragtay dagaal ku wadaa de mabiyaal ii kabanaya bal isweydiiyo mabiyaal ii kabanaya ya haddaan aadisaba ka dego mabiyaal ii kabanaya anigu xaggaan sugayay inaan etoobiya maaragtay aan nabadda iyo maaragtay khayraadka inaan abiy aan garab joogsado oon wax kala qabto oon arkaya maaragtay abiy inuu ismaaciil cumar geele sida ay iskugu xidhan yihiin oo maantana la ii sheegay waxyaalaha ka socda maaragtay jigjiga iyo cagjar hawsha uu ka wado deegaanka canfarta ya mustafa cagjar iyo raggiisu ya deegaanka canfarta waxay ka wadaan oo imika la doonayo in dagaal kale la soo bilaabo ya oo canfar iyo ciise madaxa laysku geliyo oo laysku gumaado ya ya waa su-aal meesha taalla waa su-aal meesha taalla deberkaale maxaa uga bannaan halkaas deberkaale waxba uguma bannaano ha deberkaale etoobiya waxba uguma bannaano no nin baana la hadlayaa oo saaxiibkay oo walaalkay oo aad iyo aadan isku fiicnay laakiin xurguufeerna soo dhex gashay waa cabdiraxmaan buure cabdiraxmaan buurow si fiican i dhegeyso bal iyo suga
رالي هذا رالي هذا رالي هذا وهاليغا سوغلي مركا وفامي كرتين اسكدوغات قدقي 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 يا عمو قدقي سواش وحويان سواش وحويان دكتور أبي رئيس وزراء إثيوبيا إيه ما أنت تديره دو سارنته إيه إسماعيل عمر قيلي إيه رجل الله شغية وإيه كم ذيهين مصطفى عجر وأنا قال إيش شغية مصطفى عجر وعماشة كويس تاه ونبت سجد دي السمارة قيبت نبت سجد قال ولا تريه ويهي نكي جبهد وقادين كجمعري هبين مدو يكو الصومال اللي انكسو الدقاية يلو يعدين تقول حيسا لو يعد يمارتي دين عن مارتي زي العكور كده دون هبين لبس ده دون يد ويركو جيران وجبهد دي هل كان ندخل لقو جمعري أو لقو دلي كي أبساس إسماعيل عمر قيل أشيغي يا يا ما أنت مصطفى عجر لا تليوه والسؤال ماش تعالى واي يا سؤال شو حوين دولة دي توبيا مسؤول دان عبدالله دي بركالة مارتي كخبرة داير سيدوه أكتاي أبي نبت سوك ديسو فدرالكو واحن أصول دان عبدالله دي بركالة وشيغ عيو مين أغين أنا لقوا مارتي أن فيسبوك كيغا لايف كيغا أن صوردك عيو يا والسؤال ماش تعالى هاو سيو عجران عجر مدركتي يا سلو قارن كرا يا نكو سكستو اوغادينو يهي والله يقانا جبهد او نلفت وعي خاين كجري والله قرنايا وعي دولة دي توبي اوشغاني والله قرنايا وعي اسماعيل عمر قيل اوشغاني والله قرنايا وان كدرك سنة هذا يأد من أقدر أكسنها وان كرايا. أدميرالكو قدومي هراء جبهد أقدينك. يا أدميرال عثمان ويقرنايا وان كرايا. ويقرنايا وان كرايا. من كلو سوون الرجع داية. إلى هون أون حارسته. مقتل. ويلكي حبسك كجري وذاكي سيدقيها قبر دو قبو مقتل قبر دو قبو يا أبهيد شيخ إبراهيم من جعلينوها دوبي من سكو براني دوبي من سكو براني مركا وها عجيبة ارتوح وين جبهد أغادينكا أد إيه أد بان مارتين خبرت دير بان مارتين أدوغا كرنايا وعبضن بان مارتين كوغي سبوتو ديد عفر بانهي أنا كي نلف دين إريتريا دوري لباتن كاسينود عفر بي وهايين إن مارتي ديغان عفرت بكونو رايين عفرت الدولد عفرت مارتين مدحو ده ويس ولاي قانان كانو قول لفت كيدا انتا سوص سينودود با وحبذن بان مارتي عن كلاس وحدي إلا إيا فردية دي مارتي كوقاتنا ين عسمنا وحبذن بان كلاس وحدي قول أغا يا تو ريزون أيان اسماعيل تو تفي ريزون لك سواشو حويان عاوة سيوح السعودان مصطفى عجر أو لوي ياري إريتاج نعم نبت قليا ذا إيو ولا نمضى أمضى الصومالية يا جبوت الوقا مايا بل أيبو كريزيك أرك يا بل بين أبورك أرك
من جيبوتي ومدى الصوماليات نبدأ يوناها كذا كشغينيس وحاران وقدافت والله يابلي وأجر لويري أجر يا لويري أجر اسمعوا لي مرقل ويسر كان حسن مدوبة ويسر كان ما هيك ولا هدلين شكدو حويان سواشو أبي أبي دكتور أبي رئيس وزراء إثيوبيا نك ومدحونها كل الصومالي ده وقدي او دغال كل جيرمان دغان كعفرت او لوغو عزوم دينايو يا عفر ايتوبيا سي لو بابين لها ان شيكل وحوين شيكل وحوين ان عمر قال لي كار كان ولا سو بخايو ليله انو سومالي بانهي شنت الصوماليات بان كميده او شنت الصوماليات بان دسايا وان كان كبنايا دين احنا وكد منايا هل كوسين وكد منايا هل كان كاركي ولا صوب حايا وحكا قدرن ابي واركايا او ملقايا قدومي مدحوني مارتي كلك الصوماليات توبيا يا شنت الصوماليات هل كي لو قدساي كقيب قرايا ايبوكريزيغا سواما ايبوكريت يا بين ابوركا سواما ابي معولا ابي يا اجر محاي ولان ومد عيسى محاي كربان ومد عفريد محاي لغربا انا قم مركان وحا صودن انا ميسك صودقي انا لا اسكيق مركان ساوارك ان مدركتي ان دنع والبا كايغي ان دنع والبا ان كايغي وحا ايسو بحدي او ايسو عداتي ان جبوتي ان لو قبلة دونايو سؤال باجرت سيكو دعي كرتا وإتوبيا ساحب كل نغو كرتا من كله الإلهي بني قد أريب العرك من كله أنو سومالي باناهي أنو قمنا ركتاي سومالي ستيت باناهي يا أنو قمنا ركتاي شانت سوماليات بان كميداهي من كله أو ننقرسنين سمعي العمر قيلي وانا نكا عالان كمركي لقاتي هدوبي كقارسين لهايين إنو يانا أنو قوار أنو سومالي بان كبيرينا او ريفرندوم ما سمعنا عفردين الدنيا نحن نقبحلو عفر انت هذا قاتل انا قلت ديانك عيسى ايه سومالي ده سومالي انكو بيرايا و اوران كري مو اوران او بنا انكو جوك سدور مارتي سياد برو رالاو انا قلت كومسا سعودي جبوتي والا يرادا كي باي مكا ميالك السبا كعيارا يو كشاكينا سومالي مانا هاي اتوبيا وحي كلها هاي فدريشن مانه او ايتوبيا سومالي ستيت او عجرة هيز وان بارت اوف ايتوبيا كي مدحوينها يا لودرا يا جيبوتي يا او لودرا يا جيبوتي او اسماعيل عمر قالو كله شنت الصومالي مان مارتي ان كميدahay يا محا سي وحو جيران ابي كسكلا انا كمد باي سو بخدي مركا انا لا اسكي مد باي سو بخدي يا ابي قرشه كلو وتا دوله كلو قرشه كلو وتان لبدا نين اي غدافدا اي قرنكا اي بدودا اي لفها بدودا كا اي لسكو غبايو وا نيكا عيسى نيكا عفريد وا نيكا عيسى اي نيكا عفريد اوكي سفره هنا سفره سي بوسيبل ما دولد مارت صوماليا وي كدرك سنت اسماعيل عمر قيلي وي كدرك سنت هاي حاج يوسف وانك سلام يابتي وي كدرك سنت هاي صوماليا وي كدرك سنت وي قرن هايان لكن رقبا كشاقين هايا محالو دليه صوماليا وي بربرتي وي قبتي وان لسي قبايا لكن محال الدونة يا إمكا إن جبوتي دريق الصومالي مرتي إن لمريو يا إن دريق هذا لمريو لكن يا الله قادنا يا الله إتوبيا صومالي جبوتي ما سوى رأسه صومالي جبوتي ما سوى رأسه
إريتريا إسكا بداية، لكن وحال دونايا جيبوتي إن أي جوان عيسي عفر. ودوح وين رقم دول مكا كشغانا إسماعيل عمر قيلي كارتكلا أو كارسون. كاسكيا أونتر إسماعيل عمر قيلي دكتور عبيد. فايل كلا جرا فايل كوانا صوت صارنا ومد رجوت وان الله الله يا ومد عيسي عفر بان الله الله يا ور والله وبالله وطلعه ما نقول دارنا يا اسماعيل عمر قال خانة دهوسة يا أبي وحبا ماش هشيز باجرا هشيز كلا جرا هشيز كاس ومد عيسي ومد عفر ومد جبوتي ومد إثيوبيا ما أضم با يا ما أودن با لا هدي أودن هان لهيد كو وحنا كلين أبي أو إنه عمر بنان كمري أبي أو وحي مدركتي يا وحي أنا هلك عن جوابها نسينا يا مصطفى محمد إبراهيم دبر كاري بوزيت كونتر لونيتيد سانك سومالي إكوت أنا جا الصومالي محايق على السعودة أنا جا جيبوتي على إيران أنا جا جيبوتي على إيران جيبوتي هداي الصومالي شيغانا يسو دي وحوين عن فريق مارس كنول إن إريتريا كسمايو دي حقا هسيد الصومالي أنا سوال راعنا مركا لكن أنا جا وحا عجيبة إسماعيل عمر قيلي حسن قولت با كنعي أو كتوري أو إيرانو الصومالي ميه مركا أنا عن فرم حالي دونيسا إلهي بان كوداري سو خلط ما كي عيسى اي صوماليغا شيغان اي يا كبحي انو شنطة صوماليا او غلو بركا عنفاريغا سلطان دبركالي محادو ويديني ساود لاي شنطة صوماليا ما نعبتي واروحان ماانت ان باب ايدا ان صوماليا ماانت اي كوكو منيسو سواشو واتاس قيب الباح بكتاي سيكو دعدي كونستيشن كي صوماليا وحاو كجيرا شنطة الصوماليات يعني وعجيب صوماليو يدافع كرين فرماج يا خيرو يدافع كرين أو كينيا يدافع عيسو وإلا جوكتو وكينيو إنفدية إتوبيا عيدا كذيبة الصومالية جوغا أو تكولي هذا هي كل ركة الصومالية أنا قاعد اسكالي جبوتي ما كل جوكتا ورنيهو صومالي مركي قود لهي إلهي هو سعليه مركز الصومالي قوة دهد ولي قد مئة ونجبوت من قادنا يا إتوبيا يسكت دهد ويكبر برت ما أنت وحنك علينا مصطفى محمد إبراهيم نو ما أنت وحنك علينا وار مقدشي هرقيسة سنسكو كعنا اسكت ده الصومالي دي كالي الصومالي دي هوري ومحمد سياد بركة لنا وحي هيد صدح كن يلعب بقول يسديتن كيلومتر كاري from to مدرك تكسمايو كور كده إلى يلو يعدى والأرك إلى يبقى كودر يبلارك وابد مدركتي واللو يعدى إلى يكسمايو صدح كن يلعب بقول كيلومتر سومالي وحيه وقت قاس هل جير يبد أو فرانسيسكا بالأرك اكسف عن ديس مصطفى سومالي وحيه هل جير يبد أو فرانسيسكا سومالي مركز سومالي دور نلسكو دارو اي سومالي دي مارتي دي برغي هرغيسي مغتو مركز نلسكو دارو اي سومالي دي سياد برمكي مي غارين دوري لباتن مليون لباتن مليون مي غارين معناتو حويان دالك انتالي اي مانت لباتن كام مليون مكا سوقات بترول كو سداو يهي غاز كو سدا يهي كلون كو سدا يهي بترول كي يه غاز كي ونهور يهلو بدا كي قده ان لقرنين دايمانك دهبك إلهي بانكو قداريه صومالي ميدا أباهن كينيا ميدا أباهن إتوبيا ميدا أباهن جيبوتي إلهي يدوسك سعولين كرو يا إلهي يدوسك سعولين كرو أنا قوة حنكا شغينا يا هورت بر صومالي يدي هوري هرقيسية مقدشو سي ولال نغون هين يا حنكا شغينا يا هايدن بيس مالرت كينيا إتوبيا وانا ميدو أنا دان مدحونا صومالي نغون له si aadu tunimada naga baxo kenya iyo ethiopia iyo djibouti waxaan ku dhawaaqay constitution ka waan ka saaray shanta somaliyeed somaliyeed hore
أصلًا مقدسه يرجس يانكو جوينا وإلى مد لكن يا ربا مال الربا لبعتن مليون وقف وضلك أنت عليك خيرات كيسلة إلا الدايو وأمايا صومالي وين لقوا ما دوم لا يسا إنه سعودي ورالك إيه إنه مرت إمارات ورالك إيه إنه عربي ورالك إيه وأمايا صوتوا وحكلمه وحكلمه يعوين هدي صومالي أي مدة نغطو ويل كده كوسو نغطو وخيرات كايلا صوبحو دبي وحوش شغطة جاي سامو قدشو سعودي وحوش شغطة جاي مقدشو والله باتن مليون لباتن كام مليون وحين نقولن ملتي مليونير بنقولن ملتي مليونير بقولين وعي نك مدحوينها دم بقى الصوماليا فرماجة دو كل عواية مرتي ونحن يلهين نك الصوماليا مدحوينها دم بقى نقولنها يبرلمان كدم بقى أنا وحن كلتن له والرجل هو حين يلا صباح شاكلة شنطة الصوماليات التوب إريتريا يجيبوتي كبها لماذا نيس الصوماليات قاطع وين هين والرجل عدان واحد رناد وان دمانا هنا دمانا وان دمانا هنا كين هنا وان سكع لنا إتوبي وان سكع لنا جيبوتي وان سكع لنا هرقسين وان سكع لنا صومالي حوق بانكو قادنا هنا ورد إلهي هدو حنيا نسيو دو حوق قادة قرتين أنا قد بريتو لمارت صومالي بان نغونا ها هدا دقات كاتلاد ودو حوق يقو قادة نيسي محان مارتي محان لدبان وانكو راعي لكن هنيا ما ليستا حوق ما ليستا وامايا marka ma walaalka iyo walaasha iyo hooyada iyo inadeerkaaba si gubi oo si babin oo maalin walba lagu qarin maalin walba lagu gubi maalin walba korbanin lagu keeni wax weyn ilaahay maskaxba ku siiyay dib u fikir mustafa ma malqaysa ya wariya mustafa ma malqaysa ya wa in ad maskaxda ka shaqaysiin sidoo horna imaarat ninkii mucaaridka ahaa abtigay ya kaska weyn laga shaqaysiya kaska weyn ad ka shaqaysiin آه مكي معارض كاي باير أحمد فارح بريجي ورا كاس كان كشغي سنين مسكح لي مك أصول نغطي كل ما رت الله بكوني الله بعطنك كاس كان كشغي سنين إسماعيل عمر جيلان ليش سنين و وواحد ليابلة بقى سومالي سومالي ولا ليال مصطفى سيف عني ديسو هذا لاس ده حلقة كده برلمانك سوماليا هيسكوي ما دو فوت كل ما حلقة ده وار إريتريا إن كينيا إتوبيا جيبوتي يارجيسا حوق مكو قادن كرنا كو مسو كما قادن كرن يس أور نوت كو هدان لغو قادن كرن أو قود يهوشي يوحي لغو قلا أن لهين انت كري الصوماليات الصومالي دي اللي يقاني مقدشة يارجيسا يا وقوي قلبادي يكونفر ملاسكو كاني كرا ها ورقيو كينيي مع السلامة إتوبيي مع السلامة جيبوتي مع السلامة مد بانكو قدر يا مصطفى والله وبالله وطلع بانكو قدر يا ما انت داس كواد شيغنست اللي هذا شانت الصوماليات اي NFD اي كينيا هداي ما انت لرا اي كينيا هداي ترا ورحورية دينا قاطعو يداف والله بانكو قدرت اني الصومالي سوغلي والله بانكو قدرت اي ارنا يعني دولة دمارتي أنا كوعن هاي يا سومالي كينيا أبا مرع كلام لبحيان أبا NFD وامد إني مرنا كوسو بيرن إن مقدسية مارتي أرجسة وكو إتوبيا كوشة يا رجل أوعدين إيه ما نقول بمارتي أوركو كعسنا يا كله سومالي بعنا هاي سومالي بانو هالجمينا سومالي بان دوانا كوبيرن بينلو هداي مانتا إتوبيا ترا مارتي جيجا جيج إدافع والله بانكو دارتي وحي لبها يان أبا وقادين يستيت ربيبليك أبا وحي لبها يان صومالي بانكو شاكا أو بنا كرا لكن ولي قد إنا يجيجيجا كوبيرتو مارت هرقيسا يجيجيجينا كوبيرتو مارت مغدشو وابينك حالتك جيبوتنا هبا الشاكي با مركا واي مركا محا ومضى بانت اللو شاكا يا ومضى محا اللو بابينا يا محا اللو دبر قوينا يا adigo og inay Kenya ay dalkii ay ku jirto oo aan iska kicin kareen oo adiga dib maartay ku ilaalinayso Ethiopia ku ilaalinayso ya oo Djibouti ku leedahay hee heel iyo walaal baanay oo hubka iyo madaragta iyo deegaanka ay joogto ay fusux ku baabaysay ya oo gabdhii maartay halka joogay ee Hiiraan iyo inta ku noolay ay Djibouti joogeen
علاشو ولا بورين ويقاتك يدروغا دي يخمرك اللي قوي بنايو وريادين صومالية ديبس كوك نغضة وار ديبس كوك نغضة ورنطة كارلا وكارلا من رنطو مغدشو يهرقيسة سيدي لسكو كين لها الصومالي مدعي لسكو دو كين لها برعاتك لسكو ساري لها كارلا مركا انتابان كقبح ان عفرق نوك السلامي ومدى الصومالية دنا عفرق ويجعش لكن بين انك سعون قوميت عفريت باليرا قوميت صوماليات باجرت وانا مد صومالي هدين عفرك بحضوني سوء جويتي لمدة سنة وانك وانو قلنا قيبت او صومالي عيس اي دقين هكو بيران هرقيسا ندي مقدشي كو بيران هرقيسا هكو بيران وديد اسرعا انكونا انت هذا عفريتنا توان قادنينا وعفرتنا ما الكابا لدونايا عيسى جبوتي ما الكابو دونايا نو انا قال ماك عيسى جبوتي مديغان كعفريت بو خو كو قادنايا انا واحد صورت قال نقول سمع برك ما حنا نودنا مرك هدان ري جبوتينا رونتو وانا اسكو شاغنا رونتو وانا كعدلنا ورقيو ورقيو مر هدي وحسن قولين يسمعون مرجيل وي بلانكي اي لا غلين سومالي اي خايمين أنكو إنا نسخاين من مركة مربا نسخايني تي حسن قوليد إتي اسمعوني مرقيلي خايمات صدحات وابربر كجبوتي وي رمبا نيشايا رمبا نقول هذا الله أنا لا يسكاس أن نيشايا ووح مدرة هوالا عيسو ويلكي آد لستي ياد أبت مانت أد عدان وبربرونيسا نكي بربرونيه هنا نك بربرون هنا اسماعيل عمر قال لي حسن قول لك كذا علينا وهذا أركايا هذا أركايا وإن ده كو أركايا يا ذلك إيش إن جبوت البربرون هيو واي محد هو قران إيش جبوت محد هو بربرون إيش معه إلى هاي هذا كونت إن نكر عفريت إنه عدو جاية ووالي وأنا قرون مو وأنا تي فرانسيسكو اودي او اورنجري حكومك هدا جويس كلا قايبي لبدا ولالدا واتكنتي حدود دان كنولنا مات اي جيبوتي جيبوتي لوو شيغايو ديت عيسى جيبوتي بقول كيما شن اي سغاشن حقي كيما دين ايتوبيا كيما دين سيتي كيما دين ما بين مصر شان بقول كيما شان با ماركات من سومالان جيرسيه مرت لوايا يا عاش عدا لكن بقول كيف سجاشن يشن عيسى جبوتي إثيوبيا كيما دي سيتي كيما دي وكو عنفرت جبوتي بقول كيف صدن وعي كيما دين إريتريا وعنفرت جبوتي بقول كيف تطواتنا حاجة كيما دين أوسا وعنفرت إثيوبيا مركب ده رجع هو إن المشي سكوت دالين عيسو أبتي سيف عني لغيسو إن المشي سكوت دالين هدان ساس كونينو اون ساس كدرينو اون سا اوروايدينو ان ميد سمينو ماركا تنيو بلانكن ابي اوودو اي اسماعيل مرغلي ودان تنيو وان اسكر راعنو ان اسكر راعنو ماركاس تيم مدرتي ايتوبيا بان كوبيرنو ود قايبت عفريد مارتي عوسا غاشو قايبت عيسنا تي سيتي غاشو او سيتي مارتي جوبيتا سو غاشو واي واي معان بيانت اسكو شارينا معان اسكو دلينا معان اسكو قمادينا معاد مالين والبا عيسي عفر عيسي عفر شاكلاس وحويان بربر بالمرحة كل جينا والرقي هو هذا دلك جويتي قبنين وتوغن يتوغين تن اضوف الصحدين والله يبان يقول دارنايا ومقع الهي والله يبان يقول دارنايا جويتي مسي جريسو ويبابايسا يا أنا بابينايا يا أنا بابينايا عيسى أنا بابينايا عيسى أنا بابينايا عيسى نروح كفانا جبوت أنا قاعد علي أنا أمر جميس كذا قاضي وحق أورنو سومالي باو قاضي سومالي بجبوت مارتي بيعرف فرنسي كل قاضي وارن وهذا المجرو وعفروي كأمست لباس صدق حدنا مارتي عفريت هل كان كدنا عكر راعي وامل وين
لكن بديلو صومالي بهايين وها فرانسيس كسر مش تامر كان صور دفنه تامر كان صور دفنه تي أتشل يكون فانيس اتري أنا وا جبوتي دسي أو علن كده قريب لي بحكي قاتي ما تيبد ما أنت بربرنيسة قد أركيسة صدع يا فرت السنة اللوب يا بلا سكول بلا عافمات بلا العق بلا شغو فسقي دروغدي دين الآن وحا صودن انت صودن انت صودن يا يعني صدع يا فرد السنوات كنو الله رقا هاوشا اوضنا اي حكم كقعان تبرك وايا وحوين انا سكوت تورتورنا كبدا واسماعيل عمر قال عيسى ماها واسماعيل عمر قال عيسى ماها وانا عفرتها من دقي سنسو انا نيشي غاية ابتالي انا رتو شيء عيسو عفرني من دقي سنسو اسماعيل عمر قال وانا عيسى نكدلك جوتي ببورنا وانا عيسى نكدلك جوتي قبان كرنا اي بدبادين كرنا الهي كسكونا وانا عيسى عفرميل واي سمين كرتا دقال واي سوق قادي كرتا حوق ماشي واي كو قبسن كرتا لكن محاكا سوهرايا جبوتي ونغوتي دنبس this reality عفرين اي سوق شو واي جبوتي قبسطو سيورو ما ارتفل ماشي ما تحلو لكن عفرين اي قبسن اي سو واي قبسن محاين كو قبسن دين اعوال بواي كو قبسن لكن جبوتي محاكو محاكو دنبين بربر فإذا سمح أجري مرك ومضى يدي دل يرتدي دت كيني وحنرت كلها جبوتي ما ينكفي عنين إن أنكو أن ما راح أسكن مع أون كاشنو أو تا أمر دار أحمد فرح وشجعي ولا كسك كشجعي سيء إسكو كس مني أنا كس كايو إن عمر قال له ما كسور جدا يتلسكيس أو تاس كس ما داف أحمد فرح سووا كس كيسو وكاس كمالت وجبوتكم بالبادين ايو وجبوت مالت ومالت وقعن قبان ايو وحوين وإن عمر قيل له وانا هوس قلع وإن عمر قيل له انقرب جوكسنا صوته تابان ذاكو كوب بالبادين وابين اسكو تفكرين مني تاسونا وبربر لبات ودبون ودقايا بربركو عدو يمكن مالحا كل سو قلين وواحد دبون دعايا تأسوا دمر كان صوداف سويش حويان فرانسيسكو الحكومة ما هو رايده أكي بروفيت لكريم بي قدادان هيا دل كأي أمد الباب إن هيو أي دن أطاي سويدينو سويش هو very clear ها أن سويدينو ها سويش هو حويان لما قبان هيو سواش لما قبناه ديج يباب أجود أيه دن أطاي مؤمد أجود بيدن أطاي مؤمد أيتوب بيدن أطاي مؤمد إريتريا بيدن أطاي ما الصوماليان بيدن أطاي ما تشاينا يا فرانسيس يا مريكا بيدن أطاي ما عرب بيدن أطاي والسؤال ماش تعالى أنا سو وفهم يا وانا قرن ايا لكن بروبلان كو حويان جبوت هدي قبتو وامد يا وامد التوبين ويقوين فري جبوتي داف لوان بشن دمات كذلا بشكل وكو ايا داف جبوتي وصوغل ايا ابتكي وصوغل ايا ووركاس وعديه وعجلي سيو هذا ليس كدوحة عجلي سيو هذا ليس كدوحة نك مرتي أول أن كسي مسكح لعين أو كل مرتي لما كنا لبعضنا كيان فكر يا مسكح سكوب بيرسانينا وركس ودية مركا شكل وحويا سارة أحمد سفرة إيو جي يقولي لبضوا ذلك جبتو ما يدلن منا إثيوبيا كيمدي وكل شيء منا عكيمدي سومالا
oyoko wayere yejibu ti sogale we not alatas ya c'est vrai ahmed dine kadami sidi jibu siyan c'est vrai mais soit shuhu yan zar ahmed ahmed dine alay rahamo qu'est-ce qu'il a fait qu'est-ce qu'il a fait ahmed dine ahmed dine qu'est-ce qu'il a fait dis-moi le peuple afar dont il est issu ils sont dans la merde aujourd'hui Kadami, mon ami Kadami, yeah, qu'est-ce qu'il a fait pour les affaires? Je suis président du fruit, ça c'est du cinéma. J'étais fruit 1, fruit 2, fruit 3, 4, ben, tous les fruits sont rentrés à Djibouti. J'étais MPL, on connaît un MPL, on connaît le MPL. FDLD, on connaît. Zéro pointé. Zéro pointé. Moi, si j'étais lui, mon ami Kadami, je me serais retiré de la politique et des problèmes d'Afaru Issa Djibouti. Bye bye. Aïe, d'ailleurs, parce que quand on l'a, elle a dit que je suis là, ma salam. Ou bien, ou à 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 ou sheekada fruit kumaart boqol laba boqol oo nin oo maartay laga soo qaaday xagga Ethiopia xagga maartay Djibouti oo dhan iyo tijoora laga saaro leey maartay c'est l'élément du fruit wakas budget maartay 200 million hala siyo ce cinéma là on l'a vécu avec fruit 1 fruit 2 fruit 3 fruit 4 no warakena sheekadas c'est terminé le cinéma là le peuple afar de Djibouti n'a pas besoin zara OK السلام عليكم. برنامج عقوق تاجين هاي مركها. وار عيسى الكوكو صعدة. عيسى والله تشذي. عيسى أبتلذي. والنسيب دري. ما في ذي جبوتي. إسماعيل عمر قال لي رجيس وأوتشذين. التوبي وأركيسا إنه عمر قال له عو سمعنا يو. وحنا كما قمنس. معناته والله تشذي حاجة التوبي عندنا نقطة كل كمان رتي سومالي ستيت يا عندنا نقطة ما رتي دولة إثيوبيا دول ميجا كسر على عفري عيسى إثيوبيا ويوكته وحنا كمان كمان إيش هذا الكل كابو مرايا هذا الكل هل كابو مرايا عيسو يتوبي وحلقو تشدي ديغان كأد ديغنتاي بترولي غاز بس أوبوح كعن فريدنا ساسلين أبتالا دي واللو تشدي إن الكاس نيكا كلاتي اللغو بربورنايو واللبنين عيسى اللبنين بلغو بربورنايو عفر اي اورمو عفر اي اورمو لبدانا لبدانا نيك اوكعيي اي دبدا كودا وانا اسماعيل عمر قالي نيك بلان قادي انو لعق اي هوب كانينا وا اسماعيل عمر قالي بريتولو كغه بخايا حدونا كغه بخيم بايمك شكدو حويان يا أو رج عيسى مسكح لها فكرة يا حاجي كنورين رج متعلمين تها علم الجامعة ذاك صوب حي ناقي يا رجبة حاجي مرين ما يكو داون عيا جبوتي وبربريس يي ببلك بحياة إذا قالك بحياة بس ولا مش تعلم لكن سميت بس يجرت هدان لس قبل هدان مانت لس كومن أنا ما أنت اللي جاهدل، أنت يجور جورتاي، وبالله توفيق، وبالله توفيق، جيبوتي ملحم بس عطاء، وين أبو بريسان، إسماعيل عمر قال ما هو البواك عبارايا، فيسبوك قال له عايا، فيسبوك قال له شغيا، دنا سيال دولة وش غني هذلايا، دنا سيال ما أردلك بابينا يا هذلايا، ويجو وبينلو، برورت أرجع كوين.
بروت أرجع كوين شكل وحويان إن عمر قال وحن قاعد لا يودنبا وحن بناك صور لا يودنبا ويد بيسا ونا كعب صنايا ونا قرنايا سلطان عبد الله الدبركالي سلول لقي سنايو إلى إيو مارت سيتي قلبات كعيسى إلى إيو صوماليا إلى إيو إريتريا إلى إيو جيبوتي إلى إيو إثيوبيا سفي عم بالي دوحة سفي عم بالي دقيسة صوت وحن كاد لا يودم وارم وحن كاد لا يودم وارم بنتو أبرتي يبنتو أمد كوبا بيناي دي وحي هيد فيسبوك غورتي بهد ماشي وحا شيكلا بابي او قلبي ادون كيو دنبا يا سوشيال ميديا وحا ليرا هداني مكا قفعو ادون كو دنبا مارت اول اللي يسري وكا مركان يرا ادون كو دنبا ملقايا ارغان كو عدلايو مركاب الدولة ده شيشيه كان في سومالي جرينين يا كافرسيس جرين مركب ولا ترجمايا معوك واحد لا ليه معو شيغي بال ليه معو ودا بال ليه تاس يا كانتي ان اي فريق بحدي بين ابوركي يا بنتي امد لو كل رغاي اني سكون لاداي واكن تلفزيون جيبوتي راديو جيبوتي يا دغيستبه ما بجيبتبه واحد دغيستبه ما جيبتو وحال رجستا كو فتح بكاعو لو سلطان عبد الله دبركالي صدح كاري لبنان ابن عمر افر هنا جيبوتي شن رينار شحم رينار يا مرتي ايش سميره يوكلي يو كلي دم أركي وحكلو جيرون ممكن نقول صبيري ولكن حاج يوسف أو سون ويل غير جبوتية أو سون بريان مارتي سيفت مارتي كراسو بحي مارتي قلك أو بناك مارتي سيفت سلسو جوكسي إلهي خرسية حاج يوسف وكو صبوري وحاج جيرون مارتي دنع عنك واتساب يما دنع والبا سون السوشيال ميديا أدو جيرا بران يعقوب وامد وحان اللوبي وحان اللوبي حسن شارع عريض يان اللوبي وسكن الجماعه وحد قدر تمرتي صاحب كي عينان عينان السكن هو هالجماعه ومرك قال كنت وعيالو سوقري ولا اركايا ها انت جبوتي جوكتا ما دونين مقعوغ الشيخ صوتها افلي باحبي كجيران لكن دور نباجرا وحسوقرا دان مارت سميريو شعمرنا دان شيغي يكو مارت هو ارتست ويكو ديد لاتكابي مارتي امورستيكمون واح قصرة اي روايد اي كدغان مارتي واح رياليتي واحان كلوي اللوبي مارتي ويل كلو سغونا لباح وبريهان ادنو قصو بيري فاهية واسحاب تيسو لسعودان موفمون دي باتريوت وكمي دي مارتي نكاب تيغي مارتي إن لوران ورسمه يو ساحب كمارد فامي عمر وكوا رجع صودن وحال نوبه يمقع وللي هاي وحان هاي للدلانكون للدلانكون والنوبه دلانكون مركان فرانسيس مركان في صومال كوفا سيرو وعيال السوغين تي مارد السوشيال ميديا مركان دولد جبتو حي نوغي هذا عيال السوغين marka ciyaar suuqin waa weyn baa jira oo waayeel sidii la sheegay iyo ciyaar suuqin marka meel dhaxada iyo ciyaar suuqin yar yar oo iyaguna shawaadeena inta soo dhanba in waan ka gudoomnay maal dawladda Jubuuti inuu noogu yaraan inay noogu yaraan ciyaar suuqinta social media waan ogolahay inaan noqono ciyaar suuqinta social media oo aan ma aragtay ciyaar suuqnimada inagu tilmaamayaan aan runta u sheegno shicibkayaga ummadeeda iyo ummada Soomaaliyeed ummada Ethiopia
يومد إريتريا إن الرنطة أوش عجنا ووح لو بهني ديمقراطية ده كمتها عدالة ده كمتها وحي كمتها ما نرتي هرمك هي كمتها أنت أص وحن هاي رج هالجماعية أنا أقول ما جابان له هيجو يرينا معارض معارض مي هنو ولا ليال attention أنا كم معارض هيجو يرينا أنا أقول حاني هاي activist بره الضوضة حقوق إنسانك حقوق أمة الرير جبوتي الضوضة يا مي ما رتب معارض معارض إرجاس وعوين وان جرعه كعب جرعه كعب هذا الكيك مركا وحن لما قيبوت بانكو سورة قبقبين ايا ان بدن بان عدلي لما الساعود بانكو جرا وحمد ركتي لو بانا ان باقا نوحنو درايا ابي ابيو رزول درايا توبيانو درايا باقا نيهو وانكو فاهمي لانا عنفروي كو فاهمي لانا ادينو غطو عنفرتي توبيا عنفرتي اريتريا عنفرتي جيبوتي وانكو فاهمي لانا دكتور أبي من وحاته أورما من أورماته ولال كيجيو صاحب كيجيو ومضى عن فريد ومضى عن فريد إيه أورما هاي سكدرين ومضى عن فريد إيه أورما هاي سكدرين أنت سو قرني أورما إيه عن فر ولال بهاين صاحب بهاين أنا جاي من كل هذا لايا عرورته هو يدود وأرمو معيدود وأرمو pardon وأرمو هو يدود وأرمو عرورته دانيه مركب ولال كيجيو دكتور أبي أرمها قاعد يجي جبوتي قاعد يسمع علم رجلي مكتوب نصه غاي is not clear is not clear صورته قال معها هذا يقول نبي تسكت كجيري أو سركال سرا أو كولونيل كا أيضا كإثيوبيا إن أدمان تمارتي عجر مصطفى عجر لتليه سمارتي نبي تسكت رج مارتي بس عصينه هاي إسماعيل عمر جيلي أو جبوتي دجنا أو ما أنت مارت جيجا جوجا أو عجر مارتي لتليه وا أو نبي تسكت كشعي وحسوا ووالي ما واحد سوي سيسودنا عبد الله دبر كارين ومارتي فيسبوك وحاء وكشفه رغم درتي جبهه ده ما درتي اوغادينيا رغ لايي او انو عمر جيل يا تلسكي اد كجيرته برغي كو غوماده ما درتي سومالن وحس عدالت ما نيو نيو وحبا وحبا سيا وحد قال لي ما درتي دكتور ابي ايتوبيان ديموكراسي ودونيا ايتوبيان هورمر ودونيا عدالت برو دونيا امده ايتوبيان ميد كدغايا ولال كدغايا كو جيبوتين هويدين وسا إيركا أدورة I don't care no كو إريترينا I don't care وحسوعنا يا ما وحسوعنا يا دكتور أبي ما أنا جا وحلايس كدمي أرد كيان كوسو أرد هاي أرد كيان ما رتي أنا إتوبيا نمنايا وحلايس كدمي بقول كي بكتن وان كالن نقضي أمينادي أنكو أمسنا بقول كيو كتن وكالا نغلي سببتوها سؤال بدن باجرة و ساد أولاغ ميسد يساد سماعي عمر قيل أولاغ ميسد آد كجير في المارة مقدي وانا عداني كجير ويدناها أمدى عفريد دناها أمدى عيسى دناها أمدى إتوبيا دناها أمدى أورمو دناها أمدى جبوتي أنا وحبا كل حين أركا نيو ولال كيو نوبل برايس سو إسي سو عدى عدان بل عدان كسو دي وحاد سماعيل عمر قيل عدان تاتكا هيسي يو وحو سماعيل دون الوقت هاي او دقاء مصان تاي يا او تلابك قد او ديك او كود داعتي ديك دات سو اتوبيان اللي قد لي عفر يا عيسى اي اتوبيان اي اورام اللي قد لي او جيبتك شغيني سي أو الطلبات كقادم، وذكر كهيا دونالد ترامب رجع مراكن قايل الدري طلبوا كقادم،
هذا في عناته بخلها النقطة لكن طلابك قاضي أدوغو سي يا كي ومدي إثيوبيانكا كي دلي إدي قولي مارة تعدر كيس أود قعنت كويس واح عدان أو بقرار عدانا أود شبت كجرت إلا إينا بتسكود دي لغو صغري أون غوليبا أن كو شاقايا أون غوليبا كو شاقايا رق رق وشغية تيرورست أون دي لأي مقعدونا شاو من عانا أو كل جوغ أدسوا أو لأي شاقيمك أدس بو جوغا بالي أو وشغية تيرورسمك أو باسبارك إتوبيان كاست يانا أصمي ووح لا يابلي ووح لا يابلي رزل وزارة حفيز كيسا من جوغة يا باسبورك أصو ساري اسكما هاد لا يادا وانا كوحو ماي إن الفيسبوك كو صوديقو أنا ما هسرت ساس أنا ما هسرت كو سابسا نبت سكود داد وحي قبن لهي إيه وحي سوى قبن لهي إن لا إيه شيغو إن بس كده هذه فدرالكي نكى أي قبطي أو يهدي أو يسوسي ديسي أو لا إيش شقي مكمل تينو جو ما رتي إتوب يا دسبا يجيك جاي نو كشقيه ووح أنا سويدينا يو ما فدرالك ما رتي إن بس كده ما رتي سكرت كده ما لوكو يلا وحبا وحباسيا مقد بلا ما جري مركا دبس كونغو وحنا جعلها رجل الصوماليات يا في حبشك قوار لايا والرجل هو يكو أرملا أي دقي سنة ماشي يقول جرا سفي عن قط ترجمة دكتور أبي هذا لايا هو وعينا سفي عن قط ترجمة سو أجرته إنه خطر كجرو لا يا حفيز ك رزول زارة دي مرت رجل يكجران أو يباس بورا ما رت يتوب يا مرت أي أمر كل ما نسي لهين أو نكيل لقبتول سيداي أو ركلنا ما رت أي عجروهين مرتي لطليال نبت سكدة وعجرنا جبوتي مارك اسماعيل مرقل وشرار كل قاتي معناه والان بوري مساحة بلغية سايا الكابان كابحي وانكو السلامي دكتور أبي بقول كيبا كوتو بايقو كهدي انكو أمينو اذي كوتا الله كوتا كي كاتري سيو سوعي نست سينا عفري يو عيسانا سي مارتي اي كو أمينان امكا بقول كيبا كوتن عيسي عفر وي كالا نغلين او مقد بدن با سوغلي ها دولة دي توبيا عفريت وحا صودنا شاقه وي لسعودان وينا قرنايان انا دادقالك صف كوريكو جيرنا واركين وينا قبتين عيلنك جبوتي وينا هايان ادانا اموسي او يري مال لسين داية انا غاريز الوزارية انا دالك حكومة اموسا اوكي يقولوا أنا هنا إنه عمرنا ما لنا كسنة وزير بكريسين وانكبح مع السلام هذا يكون طالع دكتور أبيو أرمنا وهو طالع أرمنا وهو طالع ليش خطر بيكون جرتا إنه عن فرق أرمو وحي أنت سو قرني أي ورالكو عيان إن ما أنت البربريو وعجيب هذا يكون طالع وحن الله الله يا مارس الدولة دي جبوتي رقم دان استياشا دون قاطياشن خاتلينتن عن فري عيسية قد برسية ساق يا عرب كجرة وارتايم كودا ماضي وقتي وودا ماضي قبل قبل كجرة شالي وادر كيسين عمر البشير هالكين مرين يحقو مرين حزبقي عمر البشير بغلالك كن كرتون كسو بحاي دولد دمارك وصعبيناي ما انت فطي هوز غلين فتاده هوز قاين بقول حنوش يا جاي رجل إربيبيجا إربيبيجا يا فرانسيس خلوه على ريان بور لبيب وحنيش يا جاي وارو الرجيو دولدن وين بربوريسي دلك وين بربوريسي إن كنا جاجات كنوشين بقول كي بشن بمارتي تون مدرس إنك أفكر ليجليا تون بدر بقول كي بشن شن يسقاش لوكا تالين إربيبيدين بركا إربيبيجي وحن له ولا ريال صاحب ريال المادة ريال أذر ريال أبتي عليها إن عمر قيل لي
يترسكيسو وباباي مرح بونا جبوت كورا وانا دور عقبة مرتين صاففك يمديلا اي رصاصة لسنا سوغالي دور عقب وانا حقو نقوة دو الى هنا نو مكانو دقيست قبل فضحي بكاعو حلالة انو فضحي بكاعو وان رسبكتينيا وان حق دورايا لكن سيدي عندونا اي يوح بضن بي لحد اي وح بضن نوي اوكتي فضحي بكاعو وح بضن نوي اوكتي وح بضن نوي لحد اي حاجة اصعطو اي رجع اي مدرك تي اي مركي ليه دهي اسماعيل مرجلو حلمة يسيدي حلك وريجي اي كوريجي نسافحي بكاعو وسؤال ما يشتغل إن عمرك تورا ومدكلو قاجونا وعيال السوق ومدرة تسكوش اي معارض باني وتو كدرنا سو فريسي سورة قلمة سورة قلمة عفرنا ما وقلانا سو عيسنا ما وقلانا مركا فتح بكاعو ولا شيء هانو لاتو هنسي هذا الشوب بس لكن مدبنكو عم بلينا يا ويكبح هذه الشيء كذي مرودة كوبا باقا ديكا تورتي وحيو بحسي اتا باراليل وان كورا حسنة انو كو حنو يرا خضر عباس ادنا اتا باراليل بدقو يرا وان سكورا حسنة انو عمر قيلنا مدحوين ماها الساقي حسن قوليد الهو نحرستين دلك وحي قاتين تغنمو وحي كرة عينا وانقرنينا وحي قعان كسينا وانقرنينا إيا دولادا قعان كسي إلا إيا مارتي أفريكان يونيون إلا إيا توبيا إلا إيا يوروب شابضا يغلفتين وإيدا ماتي مركا وحان الله رقد دلك قتاليا بار إيا رباني أحدي لابا ميد بين نغن إن جبوتي هل كانت جوكتين اللوغي مادو وهل كانت جوكتين مارت الصلاة عمر البشير هذا الكي سنندينا وزيرا دي وقدود مارت حارك نحقاها لغا سوق بطول لغا رعاي مرحا لغا نفناي إنا قلدين اني لغو سوق داتو إيه إناد مارت إنا عمر قيلات كبحدين ودعمات هكتين وطلادين أمضي هاي وان دنبابني نعافية نو سامحة دل كينا بدبادينو دل كينا قبصنو وكاس انت باني هذه واحد كلمة اي كومبري كوا برلمان كجيرة الهي كوا برلمان كجيرة والله انه امدوني ديني والله بي امدوني ديني انو عمر دلمي قوضو الهي وزيرة ده الهي برلمان كا دمانتو رقد دولة دو شغية امر بيقاتان امر بيقاتان لكن وحن كارلا يا رجل سياسيين تمجع كوفر ليه نك عسكري قال لابا ميد بوية كدول مجمارة تكود لا يدك كاس لا جمارة يو حاجو كدهم بين ولا قرن لا جمارة يو كدول مجا ولا لذي كود لا يه يقول يقول جمارة إن عمر بيري رد يا زكريا يري وحس مصعود نك دول مجا وح كود لي عدالة دلالة كود لي محكمة بسويس انت كلا وارو مديني دل كينا بدبادية وارو قبا ياي وارو قبا يا جبوتية ومديني دل كينا بدبادية انت غور غورتي ولا فرانسيس باني من ايا ولا امريكا باني من ايا ولا تشينا ني من ايا ولا عرب باني من ايسا ولا ايتوبيا باني من ايا ولا صومالي باني من ايا دل كجبوتي وارو قبا يا مركا هذا كي واكاس تلدي نسو جديدين رقا RBB-ga iyo raga dawladdu shaqeyna waa kaas waxaan ku soo gabagabeynayaa walaalkay saaxiibkay ee Cabdiraxmaan Boore s'il te plaît walaalkaygiyo si fiican i dhageyso wadiga arkaya NBA iyo Ethiopia waniga ka hadlay waniga halka ku soo cadeey NBA iyo madaxweyne Ismaaciil Umar Geele halkay wax kala socdaan oo halkay isku xidhan yihiin waniga ku sheegay ilaahay Ethiopia ilaahay nabad ku deey Ethiopia in lagu jiro waa mid waniga ku sheegay Cabdiraxmaan Boore shalayna Dubai kuugu sheegay ee ku walaalkayo Djibouti wax badan baad ka qaban kartaa ee taliskan
إنه عمر قال وحبكو معيو مركا وحن كو شيغايا عبد الرحمن ولاكيو صاحب كيو وديرتاي من جاجونست سيدا سيدا جاجوك مجرت إلهي بابا وحكو سيي إنو عمرنا مبهند قول نواد كقادة مدرتي هذين نقوط مدرتي محكمة ديه لعقيه سيو عيسو نواد حنبي كرتا حولي سو نواد حنبي كرتا إسو كباها كسو عدا داقة داقة يوكا بيه كرا ومبهند مدحوين إيو وحلقو قبالا قالا يو واد كسر رئيسا دل كواد لا ديس كرتا وانس لا ديس كرنا وانس لا قبان كرنا gaajada umadeena wan ka saari karnaa afar iyo ciise dhigooda wan joojin karnaa laakiin walaalkayow ilaahay baan ku dhaariyay jibuuti isku galin in umar geeliya khadra abeeso waxay ku dhigeen yaasin yaaba janankii saaxiibkii ah waad garanaysa wallahi no francis waxba ku qabaneen wallahi no ethiopia waxba ku qabaneen wallahi no qof kale wax ku qabaneen oo lagu leeyahay intereska wuxuu walba ka sareeyaa warmi yahuu dhegayso walaalkaygiyo iska fadhi inuu cumar geele xaar buu ku dhex fadhiyaa baaruud buu ku fadhiyaa taabaa la qarxaysa isagii waxaa la socdaba marka anuu waxaan kugula talin lahaa walaa adaa gala walaa ka dhacami baa gala ka joogsada ka joogsada haddaad gashid anuu waan kuu duceynayaa marka فاتح هذا نقوم رايا هداد جبوت كش أجلها يقولوا أنا كش هاي إنه عمر قالوا حكاية رايو يسوع كولا دغمايو اللي حبلوت يا نوران دورشة صوص عطا والقول جاري لكن والقول ما غيه كان يهو واتلاقي روج عداجس سياسة كدير صاحب كاي ورال كاي سلطان عبد الله دبركالي ولا واد قشا ولا انو كبا دوبين واحد ليده دوبين واحد ليده وساحبين وولادين دبانو لغانا يك وحوغ ويهلايان دوبين وحليد ويهلي تاس هذا المجرو إيه انك في عمبا ويهلي وابلان قادان كوش يغاي يا لكن دوبين امبان اسماعيل مرقلي ان اسماعيل مرقلي اي مرلبات كو خمارتنا مايا سمعد دي iyo magaceedii ninkan wuu dilay oo wax badan buu geystay wayna ka adkaadeen maanta waa dhowr bilood sanadka intuu mana dhammaan yaa lagu kala baxayaa marka duwe uma baahno in ay madar agtay halkaa kasoo gasho inay kasoo gasho uma baahna sababtoo ah duwe ummadda jibuuti way jeceshahay annagu waan jecelnahay xaqeeday wixidana waan siinaynaa abaalgudna waan ugu celinaynaa marka waa kaas walaalayaal aada iyo aada baan ku mahadsantihiin sheer gareeya suldaanku wuxuu nii sheegay hadalladu ku hadlaayo dowladda etoobiya u fasila u turjuma si fiican oromada gaarsiiya amxaarada gaarsiiya tigreega gaarsiiya soomaalida gaarsiiya canfar iyo ciise gaarsiiya waa billaahi towfiiq wassalaamu calaykum waraxmatullahi wabarakaatu dhammaantiin inta halkan ku jirtay dhegaysanaysa waanu wala salaamay وان السلامي دمانتين ادي اد بدو ماتسنتين ولا الشير قرية بيش كيغ الشير قرية سومالي ودن ايقارسية سومالي محمدنا ايقارسية سوتو السلطانكو عقو عدلايو وابد بادا قرنك امضى السومالية ميلو بيجو كتبه وابالله توفيق ايو بد بادا امضى قرنك امضى عفريت امضى اتوبيا دمانتين والسلام عليكم ورحمة الله وبركاته هستابان كقب حياة انكو ماتسن وانا هيس ادو لجعشي او هالقماية او عفرتو كويستو مالكي هالقن كيدا ما دركتي اي ميل كاماريسو الى ياكو كرقر Thank you.
merci infiniment, merci infiniment. Adi ad bar marati an lugu mad ilnaya. Intal kan kujista kol kega. Share grey, beish kega like udufta. Share grey beish kega. Ud kega gadal kega wajgaro. Umada Somaliad, umada Djibouti, umada Ethiopia, Africa, Eritrea. Sababto a waxay ku jirtaa hadaladeedu dadka marata dhuuxaya badbaadinta qaranka umada reer Djibouti. Badbaadinta qaranka umada Ethiopia, badbaadinta qaranka umada Soomaaliya, badbaadinta qaranka umada Eritrea, xundurtu iyo dhiiggu iyo dhibtu waxay ka socotaa waa Djibouti. Ilaahay hana garab galo, Ilaahay hana la qabto. Waxaan halkan islaamaya suldaanka Deberkaale Cabdallah ee dowladda Djibouti u bixisay le delinquant de Facebook. والسلام عليكم ورحمة الله وبركاته جبوتي هانا ولاتو ومد جبوتي هانا ولاتو إلى هاي هبت باديو إلى هاي يوم مدركت النبض يوناق يكالق عيلك يعدالد يسنانت يدمو قرادد إلى هاي يوم مدركت إلى هاي نوغو طبال أو تلسكن يحكم كنا إلى هاي نوغو قبو يديق يبادلك ونوغونا إلى هاي نوغو قبو إلى هاي نوغو قبو وبالله توفيق والسلام عليكم ورحمة الله وبركاته نولاد جيرو جو السلام عليكم